الله أكبر. الله الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله. قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أئذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل زوج بهيج تبصرة وذكرى لكل عبد منيب ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد والنخل باسقات لها طلع نضيد رزقا للعباد وأحيينا به بلدة ميتا كذلك الخروج كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد أفعينا بالخلق الأول بل هم في لبس من خلق جديد ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد
यौम नक़ूलु लिजहन्नम यौम नक़ूलु लिजहन्नम हल इम्तलअति व तक़ूलु हल मिन मज़ीद व उज़्लिफ़तिल जन्नतु लिलमुत्तक़ीन ग़ैर बईद हाज़ा मा तुअदून लिकुल्लि अव्वाबिन हफ़ीज़ मन ख़शियर रहमान बिल ग़ैबि व जाअ बिक़ल्बिन मुनीब। मन ख़शियर रहमान बिल ग़ैबि व जाअ बिक़ल्बिन मुनीब उद्ख़ुलूहा बिसलाम ज़ालिका यौमुल ख़ुलूद लहुम मा यशाऊन फ़ीहा व लदैना मज़ीद। वकम अहलकना क़ब्लहुम मिन क़र्निन हुम अशद्दु मिनहुम बत्शन फनक़बू फ़िल बिलाद हल मिन महीज़ इन्न फ़ी ज़ालिका लज़िक्रा लिमन कान लहू क़ल्बुन औ अलक़ा अस्समअ व हुव शहीद। वलक़द ख़लक़ना अस्समावाति वल अर्ज़ व मा बैनहुमा फ़ी सित्तति अय्यामिन व मा मस्सना मिन लुग़ूब फ़स्बिर अला मा यक़ूलून वसब्बिह बिहम्दि रब्बिका क़ब्ला तुलूइ शम्सि व क़ब्लल ग़ुरूब व मिनल लैलि फ़सब्बिहु व अदबार अस्सुजूद वस्तमिअ यौम युनादिल मुनादि मिन मकानिन क़रीब यौम यस्मऊन अस्सयहत बिलहक़् ज़ालिका यौमुल ख़ुरूज इन्ना नहनु नुहयी व नुमीतु व इलैनल मसीर यौम तशक़्क़क़ुल अर्दु अन्हुम सिराआ ज़ालिका हश्रुन अलैना यसीर नहनु अअलमु बिमा यक़ूलून व मा अंत अलैहिम बिजब्बार फ़ज़क्किर बिल क़ुरआनि मन यख़ाफ़ु वईद। अल्लाहु अकबर। समिअ अल्लाहु लिमन हमिदह रब्बना हम्दन कसीरन तय्यिबन मुबारकन अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर।
बिस्मिल्लाह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। वस्समाइ ज़ातिल बुरूज वल यौमिल मौऊद व शाहिदिन व मशहूद कुतिला अस्हाबुल उख़दूद अन्नारि ज़ातिल वक़ूद इज़ हुम अलैहा क़ुऊदुन व हुम अला मा यफ़अलून बिल मुमिनीन शुहूद व मा नक़मू मिनहुम इल्ला अन यु'मिनू बिल्लाहिल अज़ीज़िल हमीद अल्लज़ी लहू मुल्कुस समावाति वल अर्ज़ वल्लाहु अला कुल्लि शैइन शहीद। इन्नल लज़ीना फ़तनुल मुमिनीना वल मुमिनाति सुम्मा लम यतूबू फलहुम अज़ाबु जहन्नम व लहुम अज़ाबुल हरीक़। इन्नल लज़ीना आमनू व अमिलुस सालिहाति लहुम जन्नातुन तजरी मिन तहतिहल अन्हार ज़ालिकल फ़ौज़ुल कबीर। इन्न बत्श रब्बिका लशदीद इन्न बत्श रब्बिका लशदीद इन्नहु हुवा युब्दिउ व युईद व हुवल गफूरुल वदूद व हुवल गफूरुल वदूद ज़ुल अर्शिल मजीद फ़आलुन लिमा युरीद। हल अताका हदीसुल जुलूद फ़िरऔन व समूद बलिल्लज़ीना कफ़रू फ़ी तकज़ीब वल्लाहु मिन वराइहिम मुहीत। बल हुवा क़ुरआनुम मजीद बल हुवा क़ुरआनुम मजीद फ़ी लौहिम महफूज़। अल्लाहु अकबर। समिअ अल्लाहु लिमन हमिदह। रब्बना व लकल हम्द कसीरन तय्यिबन अल्लाहुम्मा इग़फिर लिल मुमिनीना वल मुमिनात वल मुस्लिमीना वल मुस्लिमात व अल्लिफ बैन क़ुलूबिहिम वास्लिह ज़ात बैनिहिम। अल्लाहुम्मा अल्लिफ बैन क़ुलूबिल मुस्लिमीन वास्लिह ज़ात बैनिहिम। अल्लाहुम्मा अल्लिफ बैन क़ुलूबिल मुस्लिमीन वास्लिह ज़ात बैनिहिम वंसुरहुम अला अदुव्विका व अदुव्विहिम। अल्लाहुम्मा लअनिल कफ़रतल्लज़ीना यसुद्दूना अन सबीलिक वयुकज़्ज़िबून रुसुलक वयुक़ातिलून औलियाअक। अल्लाहुम्मा ख़ालिफ़ बैन कलिमतिहिम अल्लाहुम्मा ख़ालिफ़ बैन कलिमतिहिम वज़ल्ज़िल अक़दामहुम वअंज़िल बिहिम बअसकल्लज़ी ला तरुद्दुहु अनिल क़ौमिल मुजरिमीन। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फ़ी नुहूरिहिम
ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم اشتت وطأتك على الهندوس اللهم عليك بالهندوس اللهم عليك باليهود اللهم عليك باليهود اللهم عليك بالصليبيين اللهم عليك بالشيوعيين اللهم عليك بالطواغيت أجمعين اللهم دمر أعداء الدين اللهم دمر ديارهم وشتت شملهم وفرق جمعهم اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم مزقهم كل ممزق اللهم خذهم كما أخذت عادا وثمود اللهم احصهم عددا واقتلهم بددا ولا تغادر منهم أحدا اللهم أيد الجهاد والمجاهدين اللهم انصر الإسلام والمسلمين اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم إليك نشكو ضعف قوتنا وقلة حيلتنا وهواننا على الناس اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم انصر الجهاد والمجاهدين اللهم انصر المجاهدين الذين يجاهدون في سبيلك لإعلاء كلمتك ولإقامة شريعتك ولإقامة سنة نبيك اللهم انصر المجاهدين في كل مكان اللهم انصر المجاهدين الذين دخلوا في الهند وكشمير اللهم انصر المجاهدين في شيشان اللهم انصر المجاهدين في شيشان اللهم انصر المجاهدين في داغستان اللهم انصر المجاهدين في كل مكان اللهم انصر المجاهدين في كل مكان اللهم انصر قوافل المجاهدين اللهم احفظ قوافل المجاهدين اللهم احفظ طرق المجاهدين اللهم احفظ بيوت المجاهدين يا رب المجاهدين يا رب المجاهدين يا رب المستضعفين يا رب المستضعفين اللهم انصر الجهاد والمجاهدين اللهم اعزنا بالجهاد اللهم اعزنا بالجهاد اللهم اعزنا بالجهاد اللهم اعز الجهاد بنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين اللهم من أراد بالجهاد والمجاهدين سوءا فأشغله بنفسه ورد كيده في نحره واجعل تدبيره تدميرا عليه يا رب العالمين اللهم من أراد بلشكر طيبة سوءا فأشغله بنفسه ورد كيده في نحره
واجعل تدبيره تدميرا عليه يا رب العالمين. اللهم أهلك الظالمين بالظالمين، اللهم أهلك الطواغيت بالطواغيت، اللهم أهلكهم أجمعين وأخرجنا منهم سالمين آمنين غانمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. لا إله إلا الله.